تو مئے کرا فائنانس ڈپارٹمنٹ لہتیں امپلیمنٹیشن آرگا ایں ایچ آر ءِ توکا۔ یکے آئی بی این نمبر ایں، یکے مئے ڈی ڈی او سرٹیفکیشن ایں اور یکے مئے او ایم ماڈیول ایں۔ تو آئی بی این نمبر ءِ مطلب ہمیش ایں کہ بینک مارا آئی بی این نمبر ءَ داں، ما ادا سسٹم ءِ توکا ایرا اپلوڈ کناں، پدا اے چیک والا سسٹم ختم بی کہ ما ہر منتھ ءَ پیرول چلائیناں اور چیک ایشو کناں، اودا بینک رو نیشنل بینک ءَ، پدا رندا کہ کریڈٹ باں، اے ختم بی۔ آئی بی این نمبر کہ اپلوڈ باں مئے سسٹم ءِ توکا تو ڈائریکٹ اسٹیٹ بینک ءَ کنیکٹ بی اور ہر ملازم ءِ تنخواہ منتھلی آ ڈائریکٹ آئی اکاؤنٹ ءَ کریڈٹ بی۔ تو آئی بی این نمبر ءِ مئے پرابلم ایش ایں کہ اولی سرا ما ڈی ڈی او آناں لکھتگا کہ شما آئی بی این نمبر ملازمانی پرووائڈ کنے۔ تو ڈی ڈی او آنی گوما مطلب کاسیں چی نہ بو، پدا ما بینکانا لکھے۔ تو بینکاں بھی شریں وڑیا پرووائڈ کت نہ کو، پدا ما ڈپٹی کمشنر صاحب ءَ را لکھت کہ تو بینکانا کنوے کن۔ تو میٹنگ بھی ڈپٹی کمشنر صاحب ءِ گوما منی بو، تو آئی ءَ بینکانا کنوے کو۔ تو تقریباً مئے ملازمانی تعداد 13,633 بی۔ تو آئی ءِ توکا آلموسٹ مارا 8,000 آئی بی این نمبر سر بوتا اور باقی 5,000 تنیگہ تک بچتا۔ اگر اے 5,000 سر نہ بوتن تو چانسز ہستیں کہ آیانی اے ماہ پے بوشتے۔ انچو من شمارا ساری ءَ گو کہ مئے ٹوٹل جو کہ گورنمنٹ آف بلوچستان ءِ ملازم ہستاں، پروونشنل لیول ءَ 13,600 سمتھنگ ءَ۔ تو ڈی ڈی او مئے کرا تقریباً 250 ٹو 300 ءِ درمیان ءَ باں، مطلب 270، 80، 90۔ تو درائیں ڈی ڈی او آناں ما ہمے چیز لکھتا کہ بھئی شما وتی ہر امپلائی ءَ ہستے سرٹیفائیڈ کنے، مارا بھی دیا لیٹر بھی، ما سوشل میڈیا ایشو کنائینتا۔ تو تنیگہ تک مارا 35% ڈی ڈی او ءَ ہستیں سرٹیفکیشن ریسیو بوتا اور باقی تنیگہ تک بچتگاں۔ تو مستریں جو مسئلہ ہستیں ایجوکیشن ڈپارٹمنٹ ءَ، آئی ءَ گوں ہم ڈی ای او ءَ ما ہستیں پرسنلی کوآرڈینیٹ کتا میڈم صاحب ءَ را، زمرد واحد ءَ را، اور آئرا شاباش، آئی ءَ باز کوآرڈینیٹ بھی گوما کتا گوں۔ تو آئرا ما مطلب گوشتا کہ بھئی مئے کہ جو بی ایریاز ہستاں ہائی اسکول، تو بی ایریاز یعنی تو تیوگین ہستیں ڈی ڈی او سرٹیفکیشن ءَ یبرے وت کلیکٹ کن، رندا منی آفس ءَ جمع بکن۔ تو پرچہ کہ اے لیٹر ءِ سر بوگ اودا کم و باز ٹائم کنزیومنگ ایں، تو سوشل میڈیا بھی نی اور مئے کرا ہما کہ ڈاک سسٹم ایں، آ بھی نیستیں۔ تو ڈی ڈی او بھی بایدیں وتی امپلائی ویریفیکیشن سرٹیفکیٹ ءَ ڈی او آفس ءَ، اسپیشلی ایجوکیشن والا، جمع بکناں، آ بلے پردہ ادا مارا دنتے۔ و فی الحال مئے کرا 35% جمع بوتا، باقی تنیگہ پینڈنگ آیاں۔ و فائنانس ڈپارٹمنٹ ءِ ہستیں اے انسٹرکشن مارا رستا کہ اگر ڈی ڈی او ءَ وتی ملازم ویریفائیڈ نہ کتاں، شما آیانی پے ءَ مچلائینے۔ تو ما بھی مجبور ایں کہ مئے پیرنٹ ڈپارٹمنٹ ایں، گڑا ہر ڈی ڈی او وتی ہستیں امپلائیاں ویریفائی کا، ما سمپلی ہمایانی پے ءَ چلائیناں اور باقی نہ چلائیناں۔ فی الحال تو ایشی کہ ما اے ماہ لوٹن نہیں، بلے تقریباً جب تک او ایم ماڈیول امپلیمنٹ مہ بی، اے ہر ماہ لوٹن تے۔ او ایم ماڈیول بچا آرگنائزیشن مینجمنٹ ماڈیول، آئی ءِ سرا دیریں فائنانس ڈپارٹمنٹ کار کنگا ایں، بلے چونکہ انو فائنانس ڈپارٹمنٹ ءَ کمو ایشرا زیادہ سیریس زرتا اور یک ٹیمے بھی مئے کرا رائے داتا، آ ٹیم ءَ مئے ہرچی کہ نومنکلیچر ایرر بوتگاں آ کشتگاں کہ مطلب آئی ءِ مقصد ایش ایں کہ بجٹ بک ءِ توکا ہمینچو پوسٹ ہستیں، سسٹم ءَ ہمینچو مردم ءِ پے برو۔ انو مئے کرا بازیں ڈی ڈی او ہستاں ایکسز ءَ روگا ایں۔ آئی ءِ بازیں وجوہات ایش ایں کہ ساری فائنانشل ایئر ءِ بجٹ بک ءَ پوسٹ بوتگا اور انو انا مان نیاں۔ اور دومی انو پرچہ کہ مئے ہرچی پے ہستاں آ اوپن ہیڈ آں، آیانی توکا تو ہرچی ملازم انٹر بکن آ سسٹم آئرا زوریت۔ تو بازیں مطلب ایکسز ءَ روگا ایں، ما ڈی ڈی او ءَ ہمے لیٹر لکھتا کہ بھئی شمے ہرچی ایکسز ملازم آیاں مارا بلکھ کے بدی، آیاں ما سپلیمنٹری پیرول چلائیناں۔ بلے ڈی ڈی او ءَ تنیگہ تک وتی ایکسز ملازمانی نام مارا نہ داتا۔ نوں فائنانس ڈپارٹمنٹ ءِ ہمے ٹیم ءَ مارا ہمے ایڈوائس کتا کہ ہر ڈی ڈی او کوڈ ءَ شما بچارے ایکسز آں، آئی ءِ لیٹسٹ جو کہ چینج انٹری بوتا شما ہمائرا سپلیمنٹری بہ برے۔ تو آئی ءِ مثال ایش ایں کہ 10 تاریخ ءَ یکے ما انٹر کتا، پدا 12 تاریخ ءَ یکے انٹر کتا۔ تو ساری ءَ ما 12 والے ءَ کٹ کناں، برانی سپلیمنٹری ءَ۔ ان کیس اگر ڈی ڈی او ءَ مارا وت نہ لکھینگ دا۔ تو ایشان ما براں، ایشانی منتھلی پیرول نہ چلی، پدا ایشانی واسطہ ما یک سپلیمنٹری پیرولے چلائیناں۔ ای ہر منتھ ءَ نوں ہمے وڑ بیت تاکہ ایشانی پوسٹنگ ءِ مسئلہ حل بہ بیت۔ تو مئے کرا نوں پیرول آخری مرحلہ سر بوتا۔ ویسے فائنانس ڈپارٹمنٹ ءِ است انسٹرکشن ہمے بوتا کہ 23 اکتوبر ءَ، لیکن 23 اکتوبر ءَ چہ باوجود تنیگہ تک ڈی ڈی او سرٹیفکیٹ مئے کرا 35% آں اور آئی بی این نمبر مئے کرا تقریباً تئی 13,000 ءِ توکا 8,000 مارا ریسیو بوتا۔ تو ما وتی بیاپ ءَ چہ مطلب آیان تک 25 یا 26 تاریخ ءَ تک زرت کناں، 26 ءَ چہ بعد گڑا پدا مئے واسطہ پاسیبل نہیں کہ ما انتظام آیانی تنخواہ اوشتی اور ایکسز والیانی اگر ڈی ڈی او سرٹیفکیٹ ہر کس جمع نہ کو، آئی پوریں تنخواہ بھی اوشتی۔ اور ایکسیس والا ہمیش ایں کہ آئینی پدا ما سپلیمنٹری پے رول چلائینا۔ تو منی آخری پیغام ہمیش ایں، اسپیشلی ہر ڈپارٹمنٹ کہ ہستیں، جیسا ہیلتھ یا ایجوکیشن ہے، مستریں مسئلہ ایجوکیشن اور ہیلتھ اور باقی بھی ڈپارٹمنٹ ہستاں، آئینی ہیڈ جو کہ نشتگاں، آ نشتگاں ہیڈ کوارٹر ءَ، تربت ءِ توکا نشتگاں۔ تو انو بینگ اے ڈسٹرکٹ اکاؤنٹ آفیسر، ما ہر ملازم ءَ نزانی، بلے ہر ہستیں ڈپارٹمنٹ وتی ہر انڈیویجول ملازم ءَ زان۔ تو ڈی ڈی او بایدیں وتی ہر ملازم ءَ را کوآرڈینیٹ بکن، آئرا ویریفائیڈ بکن، مئے کرا جمع بکن۔ اور سمپل حل مئے کرا ہمیں موجود ایں کہ مردمان وت فون کناں، شما وتی پرسنل نمبر ءَ بدیئے۔ یکی نوں کولواہ ءَ نشتا یا یکی مندا نشتا یا یکی بلنگورا نشتا، آ بیچارہ گدا ات نہ کن۔ تو مئے کرا ایش ایں کہ اسپیشلی ہیلتھ ایں یا تو تئی ایجوکیشن ایں، آ بیایاں ستمبر ماہ ءِ پے رول ءَ مئے کرا ببراں، آئی ءِ توکا ترا سی این آئی سی بھی ملازم ءَ ملی اور پرسنل نمبر بھی ملی۔ تو آ اودے پدا ہائی اسکول ءِ ہیڈ ماسٹر ایں یا تئی ہیلتھ ءِ are H C ایں یا بی ایچ you ایں، آیانا اودا کوآرڈینیٹ بکنیں کہ واقعی ملازم کاراں یا ڈیوٹی کنگا ایں، آئرا ادا ویریفائیڈ بکناں، آئی ریکارڈ دفتر ءَ موجود ایں، اوریجنل ملازم ایں، تو آئی ءَ مارا ہمدا چہ ویریفائیڈ بکناں بدیاں۔ تو منی آخری پیغام ہمشی کہ ڈی ڈی او بایدیں وتی ملازمانی گوما وتی کوآرڈینیشن ءَ تیز بکناں، تاکہ اے ریکارڈ مارا یا اے جو کہ مئے ڈیمانڈ ایں، اے مارا ایز سون ایز پاسیبل ریسیو بباں۔